قال النبي صلى الله عليه وسلم: إذا كان جنح الليل أو أمسيتم فكفوا صبيانكم فإن الشياطين تنتشر حينئذ، فإذا ذهب ساعة من الليل فخلوهم وأغلقوا الأبواب واذكروا اسم الله، فإن الشيطان لا يفتح بابا مغلقا، وأوكئوا قربكم واذكروا اسم الله، وخمروا آنيتكم واذكروا اسم الله، ولو أن تعرضوا عليها شيئا، وأطفئوا مصابيحكم. بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ بخاری ءِ صحیح حدیثے ءِ تہا نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتا کہ شپ شروع بی، یعنی مغرب ءِ ٹیما وتی چکاں بدارے، لوگا چہ درآیگا میلتے، چیا کہ اے وہدا شیطان شنگ باں، جب گھنٹائے یا گپڑے وقت گوزی گڑا یلہ اش بکنے۔ دروازگاں جب بند کنے، اللہ ءِ نام ءَ بگرے، بسم اللہ بکنے، چیا کہ شیطان آ دروازگاں پچ کت نہ کن، ہمئی سرا اللہ ءِ نام گرگ بتا۔ و مشکانی دپا ہوں بند کنگ ءِ ٹیما اللہ ءِ ناما بگرے، بسم اللہ بکنے۔ انی مئے کرا مشک ءِ بدل آپانی بوتلاں۔ و بسم اللہ بکنے، وتی لوئیگ و گلاساں دیم پہ چیر ایر بکنے۔ و وپسگا پیسر چراگ ءِ آسا بکشے و بوپسے۔